اوست احوال 5 جون 2020 مروچی اوست کیش دمگے جہگیرہ متوربتا ہندی اوٹلیا یک دیوانے برجنداشت کہ دیوان تہا اوست کیش دمگی کوارڈینیٹر درویش عزیز و اداروں کی ڈپٹی کوارڈینیٹر عبداللہ گلاب و دیوان سرکماشی کت دیوان تہا اوست باس مجید بلوچ دلوش جمعہ و دیگر بعض مردم بہرزور و دیوان تہا ہمیں شورش تہند کے اوست ایمبولنس کمپین بندات کنک بیت بزاں کیچے تربت بازیں ہمدان و دمگاں پا اوست ایمبولنس کمپین سودمند کنگا کمک جمع کنک بیتے نما گیشترین حال والے واسطہ رویں ما کیچے جہگیر درویش عزیزہ جسکرین کے یہ میٹنگا پت شما اوست ایمبولنس کمپین چون بندات کریں میں میٹنگ مول مراد ایک ایمبولنس کمپین سرا کستے بوتا کہ میں داماد کجا مدد کے سنگتانی امراداریا خودکام او میں لائے ملیشین کے نما علاقائی وطی کے ایم پی اے استا یا کے ایم این اے استا یا دونی پولیٹیکل پارٹیزن مستر سروک استا او سیٹیں یا متبری مردم استا معاشا نگران کنی او سنگت آریک سنگتی سنیر سنگتی دو سنگتی امرائی سے سنگتی امرائی علاقہ وائز گروپ او آنی کو ملی او وطی کسیں ٹرسٹ سے ویلفیئر کستے ہیں پروگرام کستے ہیں یا والا سرپدیدہ چران کو مقبول میں لائے مالا میں ایشتا مرچی کے ہاتھ جوہد پا آرکسا اوست پا بیوسا اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان اوست یوتیوب کاریز بزا اوست یوتیوب چینلت که علم سبسکرایب بکنید و سبسکرایب کنگه و سا همی سورین بطنا یک رندی وتی دستا به جنت وتی مهرانی در شانیا گون اوستا بکنید چیا که جهد به هر کسا اوست بیوسا اوست یوتیوب چینل اوست ویلفر ارگنایزیشن کل بلوچانی میراسند